دنباش کو داره نیجا ورا پرقدرت پودکسته از عمر فاروق برانج و پودکسته نوتن خاین سر کلتور سنات و ادبیات رادیوینم و ساعتی و دقیقه اون لکبن دنگ خواب و رامه اکادمیسین سردار شنگول ده نویسه که خدا سر مسئله این زمین بحثای شکای پیجه گرانده که شنگول ده بیجه وان ده زاروکاتی خدا به ریا ترجمانان به بیرکا خارا خبر دایه و ده بیجه وی پیرانوت سالی گابا وان پیرا خبر دایه سری خاطی زیوراندیه و جیین دورخات ده پرسیه ده بی چه پشتی چند سالان از این زمان خبوم ده بیجه شنگول لی ده بیجه پیرکا من ندید نه ما فهم کروه ده گوت چه و نجی ویان فهم کرن. انسان به وجدان و مرحمت به نممکنه سر به مسئله چیزی بدل انسان نکوه. تجربه این به هزاران سالان متن و گوتن دور زمانان صرف جبرکو شیر حرام رتبه بلند ری لبر وی زمان شیرین شکر گرتن نگیشتن ما و چون کتن تربه. لو ما شورشکستی نم کلمه و جمله این ما چکاس چلنگ بنجی تم مینا گوهنک دام جه کمن. گوتنین ما سستو سبک دیمینن لبر گوتنین وان کالو پیران کو فرهنگ وانا قوین و قلند کردی و کردی بو. اگر هم فرهنگ و فراست بدن هله که لازمه بیجن ترس و تراژدین وان کالو پیران نیشیشان مزن بون. مثلا محمد فتحی جیلانی جهل خارپتی ده خاطرات خود ده بیجه امشخارا لگوند لمالا خوا لبر کردیا دنگی رادیو یریوانی رونشت بون کو مختار گوند دنگ رادیوی بهیست و کتندور و گوت کو قد که دنگ رادیوی قد که مطلوب دنگ کرمانجی آساقه و تبا ویجن حبسه جوی روی شنده ده بیجه محمد فتحی جیلان بابی من تجاری او فرقانسا کرمانجی رادیوی بنکر آهل، جاهل، زار، ظلام، قیزو بوک و جنین کردین دوره که جه طالان و کشتن پلیتی میجی سپیساغ مسئله این زمان وان گرانن برحال حالی شیرکا کوکون رش بو زاروکا نویسیه چه بگیر جه چمکی زمین رابر دکه که جه زمین چقاس خوین نقطیه چمو آفشینو ولات من بخوینو روشاوی کس نبینو گذار نیجا امتن داوی برنامه خواه پرخودرس پودکست هر پنجشنبه ده ساعت 5:05 PM دا به بشک نو بورایه وگاوه بخاطره و